نورآقا به امید تامین صلح در افغانستان امروز را خوشتر از روزهای دیگر آغاز کرده است. او که سالها گواه جنگ بوده، حالا با تامین صلح امیدوارتر شده است. اصلا شدن دیگه از جنگ چیز باید صلح شود، آرامی شود. این مرد کهنسال با چهره خسته دنبال فرزند گم شدهش پس از انفجار در چهارراهی تایمنی کابل است. با گذشت 3 روز از آن حادثه نمیداند فرزندش زنده است یا مرده. پیام می‌دهد که جنگ فراتر از تصور امید زندگی را از مردم ربوده است. این با خدا معلوم است که با چقدر گشتی، با چقدر با سرگردان هستی. کل مردم هم تو هستی، ولی مطلب تو حالات باید نباشه، باید امن باشه، صلح باشه، قراری باشه. دایی خیر کل مردم است. نخستین نشست گفتگوهای صلح میان حکومت و طالبان بذر امید را در دل بسیاری مردم کشور کاشته است. شهروندان در بخش‌های گوناگون از طرف‌های گفتگو کننده صلح می‌خواهند این امیدها را به ثمر برسانند. امروز مردم انتظار دارند تا از دل گفتگوهای دوحه یک تفاهم به وجود بیاید تا بتونه مسیر افغانستان از حالت فعلی بیرون بکشه و ما در یک مسیر درست سرنوشت به حرکت در بیاره. د افغانانو ډیره لویه تمه ورته افغانان په دې تمه دي چې دا به د تیرو 50 کالو د ناخوالو پایله وي او یو سولیز افغانستان به ولرو. هیله ده چې په دغه کنفرانس کې پر لوی موضوعاتو پر هغو موضوعاتو چې د افغانستان د اساس سره سر خوري خبرې وشي. د حکومت نم غواړو او د طالبانو ورونو نم غواړو چې سوله وشي. خدای پاک دې وکړي چې سوله وشي. اما شمار دیگر نگران وضعیت افغانستان پس امضای احتمالی توافق صلح با طالبانند. آنان از هیئت گفتگو کننده صلح حکومت می‌خواهند که اجازه ندهند دستاوردهای چندین سال پسین هدر برود. باید آتش بس سرتاسری اعلان شود که اینمی کوشش‌های ما، اینمی پیشرفت‌هایی که صورت گرفته هیچ هدر نره. د ټول افغانانو سره د تشویش چې دا مذاکرات څنګه پایله ورکړي. خو زموږ همدا غوښتنه ده چې باید په دغه مذاکراتو کې پر حیاتي موضوعات باندې خبرې وکړي چې په هغو کې د افغانستان جمهوریت دی، نظام دی، د ښځو حقوق دی، کوم قانون چې دی، اساسي قانون چې دی. خدا کنه که صلح این مویای ما سفید شد، ری سفید شدیم، ما صلح میخواهیم و خدا کنه که یا با طالبا و هم برادرای ما است و خدا کنه که با یا جور بیاین. مردم میگویند صلحی را میپذیرند که امضای آن آغاز مسیر تازه و آرامش مردم افغانستان باشد، نه آغاز محدودیت‌های اجتماعی، سیاسی، فرهنگی و آموزشی برای آنان.